عمل کرݨا کیویں؟ اپݨی مرضی والا عمل نہ۔ تیکوں آکھے بھئی جیویں ذرا دل آکھے، نہ میرا۔ نبی سئیں اوندا نمونہ ݙسے، اور او نمونہ وی جبرائیل اتریندا۔ ڳل سمجھ آندی پئی؟ ہر حکم جبرائیل اتریندا ہا اور نال نال اوندا طریقہ وی اتریندا ہا۔ پھر حضرت پیغمبر اپݨی امت کوں تعلیم فرمیندے ہن۔ حضرت جبرائیل پیغمبر دے حکم، پیغمبر دی خدمت دے اندر اللہ پاک دی طرفوں اذان دا حکم گھن کے آیا۔ پھر جبرائیل اذان دے الفاظ وی گھن کے آئے۔ سبحان اللہ۔ نبی نے اپݨے صحابہ کوں سکھایا۔ اور سمجھ آئی ہے، اے بانگ کوئی ساݙی بݨائی ہوئی نہیں، ساݙی بانگ آسمان توں آئی، ایندے الفاظ وی آسمان توں آئے۔ تاں اساں آہدے ایندے وچ گھاٹا وادھا نہیں تھیندا۔ سمجھ آندی پئی؟ ساݙا وضو آسمان توں آئے۔ کتھوں آئے؟ ٻولے نا جی۔ وضو دا حکم آسمان توں آئے، وضو دا طریقہ ہی آسمان توں آئے۔ جبرائیل علیہ السلام آئے، حکم پہنچا۔ اللہ فرمائے، میرا پیغمبر، عبادت کرݨے پہلے وضو کرݨے۔ حکم آ۔ ول جبرائیل واپس ولدے، یا رسول اللہ، ہݨ وضو دا طریقہ وی آ ڳئے۔ اللہ۔ آپ نے فرمایا، جبرائیل، ݙس طریقہ کیا ہے؟ میں اپݨی امت کوں ݙسیس۔ جبرائیل آہدے، نہ یا رسول اللہ، میں طریقے دی عملی مشق کرویس۔ سبحان اللہ۔ سݨدا ٻیٹھا ہیں؟ واہ، واہ۔ اے وعظ جھوک بھٹے تے تھیا کوئی نہیں۔ نہ کہیں سݨوائی ہے تے کوئی ڳالھ۔ توں تاں نیڑے نہیں لڳدا۔ او آہدن تونسویں دے نیڑے جو لڳا ہوا تاں تیرا عقیدہ بݨ ویسی۔ وت تاں تسی تے راہ تے لڳا ویسی، لہذا۔ نعرہ تکبیر۔ حضرت جبرائیل علیہ السلام حضرت پیغمبر نوں گھن کے آئے تے زمین تے پر ماریا، زمین توں پاݨی دا چشمہ نکل آیا۔ عرض کریندے، یا رسول اللہ، میں وضو کرینا تے تساں ݙیکھو جو میں کیویں کرینا۔ سبحان اللہ۔ غور کر، غور کر۔ کیا بات۔ واہ۔ میرے علاقے والا، تیرا حق ہے میرے اتے، میں تیکوں ݙساں۔ سچ۔ حق ادا کرݨ آیا ٻیٹھا، اپݨی ذمہ داری پوری کرݨ آیا ٻیٹھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپݨی قبر دا رستہ سدھا کرݨ آیا ٻیٹھا۔ ماشاءاللہ۔ جبرائیل زمین تے پر مریندے، چشمہ پاݨی دا نکلدے، آہدے، یا رسول اللہ، میں ہݨ وضو کرینا، تساں ݙیکھو میں کیویں کرینا۔ سبحان اللہ۔ وضو کرݨ والا جبرائیل ہے، ݙیکھݨ والا پاک نبی ہے۔ سبحان اللہ۔ ہتھ مبارک دھوتن، چہرہ دھوتے، بازو دھوتن، سر دا مسح کیتے، ٹخنے سمیت پیر دھوتن۔ آپ نے فرمایا، جبرائیل، میں ݙیکھ گھدے، وضو دی مشق سامݨے آ ڳئی ہے، پتہ لڳ ڳئے وضو دا طریقہ کیویں ہے۔ حضرت جبرائیل آہدے، نہیں، نہیں، یا رسول اللہ، ہݨ تساں وضو کرو جو میں ݙیکھاں۔ اللہ، کیا بات ہے۔ کیا بات۔ واہ۔ لوگ بڑے ہوندے شغل میلہ دین، زندہ۔ جیویں مرضی آکھی چکرے۔ واہ۔ ایں تاں نہیں تھیندا میرا خیال۔ علامہ عبدالحمید تونسوی۔ بھائی، نہیں، عبدالحمید تونسوی زندہ باد۔ سوہݨے پاک نبی دا عمل زندہ باد۔ سبحان اللہ۔ سوہݨے پاک نبی دی سنت زندہ باد۔ زندہ باد۔ سوہݨے پاک نبی دی شان زندہ باد۔ زندہ باد۔ سچ ہے۔ حضرت پیغمبر علیہ السلام نے وضو کیتا، وضو کرݨ والا نبی ہے تے ݙیکھݨ والا جبرائیل ہے۔ جݙے وضو مکمل تھی ڳیا، جبرائیل آہدے، یا رسول اللہ، ہݨ وضو مکمل تھی ڳئے، تساں اپݨے صحابہ نوں تعلیم ݙیو۔ حضرت نبی گھر تشریف گھن آئے، آپ دی گھر والی خدیجۃ الکبریٰ موجود ہے۔ آپ نے فرمایا، خدیجہ، اللہ پاک نے وضو دا حکم نازل کیتے، نال وضو دا طریقہ وی نازل کیتے، آ میں تیکوں وضو دا طریقہ سکھاواں۔ کیا بات۔ زندہ۔ اماں خدیجہ نال ڳئی ہے، نبی سائیں وضو کیتے، آپ وضو کھڑے کریندن، اماں ݙیہدی کھڑی ہے، وضو پورا تھی ڳئے۔ آپ نے فرمایا، نہیں خدیجہ، ہݨ توں کر تے میں ݙیکھاں۔ واہ، واہ۔ توں سمجھ آئی ہے یا نہیں سمجھ آئی؟ کیڑھی ڳل تیکوں ݙساں اللہ دا بندہ، وقت کائنی ہوندا، توں وقت سارا ضائع کریندیں۔ خدا دا واسطہ ای، نہ اپݨا وقت ضائع کر تے نہ ساݙا وقت ضائع کر۔ استبصار جلد اول دے اندر میرے پیر علی دا وضو ہے۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندے، میں وضو شروع کیتا، فاقبل رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت نبی تشریف گھن آئے، وضو کرݨ والا علی ہے، ݙیکھݨ والا پاک نبی ہے۔ میں پچھداں، وضو سچا ہوسی کہ جھوٹا؟ اچے ٻولو یار۔ سچا۔ حضرت علی فرمیندے، میں وضو پیا کرینداں، سائیں کھڑے تھی کے ݙیہدے پئے۔ علی وضو کیویں کھڑا کریندے؟ حضرت فرمیندے، ہتھ دھوتن، مسواک کیتے، کلی کیتی ہے، چہرہ دھوتن، کوہنیاں سمیت بازو دھوتن، سر دا مسح کیتن، سر دے مسح دے بعد وغسلت قدمی، دھوتا میں اپݨے ݙوہیں پیریں نوں۔ حضرت نبی ݙیہدے کھڑے ہن، آپ نے فرمایا، یا علی، خلل بین الاصابع، اپݨے پیریں دے انگلیں دے درمیان خلال کر، لا تخلل بالنار، جہنم دی بھا خلال نہ ودی کرے۔ ہائے، ہائے، کیا بات۔ میرے دوست بزرگو، کوئی کم اپݨی مرضی نال نہیں کرݨا، کریسو خدا قبول نہیں کریندا۔ وضو کر سنت والی، اذان ݙے سنت والی، نماز پڑھ سنت والی، روزہ رکھ سنت والا، حج کر سنت والا، عمرہ کر سنت والا، شادی کر سنت والی، قربانی کر سنت والی، جنازہ پڑھ سنت والا۔ جیڑھا کم سنت دے مطابق تھیسی، خدا قبول کریندے، جیڑھا عمل سنت دے مطابق کائنی، خدا قبول نہیں کریندے۔ کجھ سمجھ آندی ٻیٹھی ہے کہ اتوں پئی ٹردی میری ڳالھ؟ اللہ کرے بات سمجھ آ ونڄے۔ عمل دی قبولیت دا معیار سنت ہے۔ اگر سنت دے مطابق کائنی، محنت برباد ہے، عمل ضائع ہے، اجر نہیں ملدا، الٹا پکڑ دا خطرہ ہے۔ میرے دوست بزرگو، اڄ دا ایہو سبق پکا کے ونڄو، جلسہ سارا کامیاب ہے۔ عمل دی قبولیت دا معیار سنت ہے، عمل دی قبولیت دا معیار سنت ہے، عمل دی قبولیت دا معیار سنت ہے۔ جھوک بھٹے والا آ، اڳلی ڳالھ وی ݙساواں، سنت کیڑھی شے دا ناں ہے؟ سنت ناں ہے سوہݨے پاک نبی دا طریقہ، سنت ناں ہے نبی دے صحابہ دا طریقہ۔ سبحان اللہ۔ شان صحابہ زندہ باد۔ مقام صحابہ زندہ باد۔ ایمان صحابہ زندہ باد۔ جیڑھا کم نبی کیتے، نبی دے صحابہ کیتے، اوکوں آہدن سنت۔ کیا سݙن نا؟ ٻولے نا نہیں۔ سنت۔ جیڑھا کم سئیں نہیں کیتا، سئیں دے صحابہ نہیں کیتا، سنت نہیں بݨدا۔ بھاویں تیکوں جتنا چنڳا لڳے، او عمل بیکار ہے۔ بلکہ میں آہداں، عبادت عبادت نہیں بݨدی اگر نبی دی مہر کائنی۔ عبادت عبادت نہیں بݨدی اگر صحابہ نہیں کیتی۔ کل عبادۃ، کل عبادۃ لم یتعبدھا اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلا تعبدوھا۔ جیڑھی عبادت صحابہ کیتی ہے کرو، جیڑھی عبادت صحابہ نہیں کیتی بالکل نہ کراہے، کریسو خدا قبول نہیں کریندا۔ یاد راہسی کہ نہ راہسی؟ میرے دوست بزرگو، خدا کوں اپݨے نبی دا عمل پسند ہے اور نبی دا علم خدا عطا کیتے۔ نبی تے وحی خدا دی طرفوں آئی ہے۔ سوہݨے نبی دی تربیت اللہ آپ فرمائی ہے۔ حضرت نبی دا عمل خدا کوں پسند ہے، ٻیا کہیں دا عمل خدا کوں پسند کائنی۔ اے مسئلہ بڑا نازک ہے، بلکہ میں اے ڳالھ تیکوں ݙساں، جیویں ساݙے نبی دا درجہ تمام نبییں کنے اچا ہے، ایویں ساݙے نبی دے عمل دا درجہ وی ساری کائنات دے عمل کنے اچا ہے۔ پتہ نہیں میں سمجھا پیا سڳدا یا نہیں پیا سمجھا سڳدا۔ اللہ کرے تیکوں بات سمجھ آ ونڄے۔ اگر آکھیں تاں مزید کھولاں چا۔ عمل حضرت آدم دا وی سچا ہے، عمل حضرت نوح دا وی سچا ہے، عمل حضرت موسیٰ دا وی سچا ہے، عمل حضرت عیسیٰ دا وی سچا ہے، لیکن انہیں دے عمل ساݙے نبی دے عمل دی برابری نہیں کر سڳدے۔ جیویں ساݙے نبی دا درجہ اچا ہے، ساݙے نبی دے عمل دا درجہ ہی اچا ہے۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ بلکہ اگر کوئی بندہ اڄ آکھے کہ میں حضرت موسیٰ دے طریقے تے عمل کرینداں، یا کوئی بندہ آکھے میں حضرت موسیٰ دا کلمہ پڑھداں، یا کوئی بندہ آکھے میں حضرت نوح دا کلمہ پڑھداں، یا کوئی آکھے میں حضرت داؤد دا کلمہ پڑھداں، یا کوئی آکھے میں حضرت عیسیٰ دا کلمہ پڑھداں، اوندی شریعت دی تابعداری کرینداں، اللہ دی قسم ہے، ایں بندے کوں نجات نہیں ملدی۔ میں پچھداں، پچھلے نبی سچے کوئے نا؟ ٻولو۔ انہیں دا کلمہ سچا کائے نا؟ انہیں دی کتاب سچی کوئے نا؟ انہیں دا طریقہ سچا کوئے نا؟ انہیں دا عمل سچا کوئے نا؟ انہیں دی سنت سچی کوئے؟ انہیں دا نہیں وے؟ بھائی سچی۔ لیکن جیلے وݙا نبی آ ڳئے، وݙی کتاب آ ڳئی ہے، وݙی شریعت آ ڳئی ہے، جیلے وݙا نبی آ ونڄے، پچھلے سچے نبییں دا سچا طریقہ نہیں چلدا۔ اور اللہ دا بندہ، تیرے میرے پیو ݙاݙے دی رسم کیویں چلدی ہے؟ اللہ کرے بات سمجھ آ۔ رسماں ولا چلے نہیں۔ میݙا پیو ݙاݙا ایویں کریندا ہا، ساݙی قوم ایویں کریندی ہے، ساݙے علاقے دا رواج ایویں ہے، ساݙی وستی ایویں تھیندے، ساݙے شہر دے لوگ ایویں کریندن۔ ایمان نال ݙس، اے کم کرݨ نال نجات تھیسی؟ نہیں، نہیں۔ تساں فیصلہ چا کرو، جج بݨو۔ او اللہ دا بندہ، میں تاں آہداں انہیں لوکیں کوں جیڑھے رسماں ودے کریندن، اپݨے نبی دی شان ہی سمجھ نہیں آئی۔ انہیں کوں سوہݨے نبی دا مقام ہی سمجھ نہیں آیا۔ اللہ دا بندہ، اساں سوہݨے نبی دی افضلیت دے قائل ہیں۔ اگر کاغذ قلم چائی ودیں تاں لکھ کے گھن ونڄ، میں عقیدے دی ترجمانی ٻیٹھا کرینداں۔ اگر کاغذ قلم کائنی تاں قلب و جگر تے لکھ کے گھن ونڄ۔ میرا عقیدہ، میرے وݙے بزرگیں دا عقیدہ، مدنی کریم جاناں طبقاں دے سردار، ݙوہاں جہاناں دے سردار، نبیاں تے رسولاں دے سردار، نور تے بشر دے سردار، اولین تے آخرین دے سردار، کارخانہ کائنات دے اندر پاک پیغمبر جیسی ہستی نہ اڄ تک پیدا تھئی، نہ قیامت تک پیدا تھیسی۔ بعد از قضا بزرگ توڑی قصہ مختصر، سوہݨے دا درجہ رب توں گھٹ ہے تے رب دی ساری مخلوق توں ودھ ہے۔ نعرۂ تکبیر، شان محمد مصطفیٰ، مقام محمد مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء، نعرۂ تکبیر۔ اگر اے ڳل سمجھ آئی ہے تاں میں مزید تھوڑی جہی ڳل کوں کھول ݙیواں۔ جیویں میرے نبی دا درجہ باقی، توجہ میرے پاسے، جیویں میرے نبی دا درجہ باقی نبیاں کنے زیادہ، ایویں نبی دے عمل دا درجہ باقی نبیاں دے عملاں کنے زیادہ، جیویں میرے نبی دا درجہ باقی نبیاں کنے زیادہ، ایویں میرے نبی دی ازواج مطہرات دا درجہ باقی نبیاں دی ازواج کنے زیادہ، جیویں سوہݨے نبی دا درجہ باقی نبیاں کنے زیادہ، ایویں نبی دی جماعت دا درجہ باقی نبیاں دی جماعت کنے زیادہ، جیویں سوہݨے نبی دا درجہ باقی نبیاں کنے زیادہ، ایویں نبی دے صحابہ دا درجہ باقی نبیاں دے صحابہ کنے زیادہ، جیویں سوہݨے نبی دا درجہ باقی نبیاں کنے زیادہ، ایویں میرے نبی دی اہل بیت دا درجہ باقی نبیاں دی اہل بیت کنے وی زیادہ۔ سبحان اللہ، بے شک۔ سمجھ آئی ہے؟ بے شک، بے شک۔ ساݙے نبی نال جیڑھی شے دی نسبت ہے، اوندا درجہ اچا ہے۔ سچ ہے؟ ٻول یار، ٹھیک ہے، ٻول یار، اچی ٻول یار۔ حضرت نبی علیہ السلام نے فرمایا، اللہ نے ہر نبی کوں صدیق عطا کیتے، اللہ نے میکوں وی صدیق عطا کیتے۔ ساری کائنات دے صدیقین جمع کر، میرے ابوبکر صدیق دی برابری کوئی نہیں کریندا۔ کیا بات! میرا ابوبکر صدیق سارے صدیقین دا سردار۔ شان صدیق اکبر، مقام صدیق اکبر۔ ایندے شان دی برابری کوئی نہیں کرے، ایندے مقام دی برابری کوئی نہیں کرے، ایندے رتبے کوں کوئی نہیں پہنچ سکدا۔ سچ ہے؟ میرے تے اعتماد نہ کر، میں تیکوں پیر علی دے در تے گھن ونڄاں۔ تھوک دی دکان تے اڄ آ ڳئی نا، پیر علی دے دروازے تے ویندے ہیں، حضرت علی کنے پچھدے ہیں، نبی توں بعد وݙی شان کیندی ہے، نبی توں بعد وݙا درجہ کیندا ہے، نبی توں بعد وݙی عظمت کیندی ہے؟ سید مرتضیٰ نے اپݨی کتاب الشافی دے اندر نقل کیتے، حضرت علی رضی اللہ عنہ نے منبر تے اعلان کیتا، خیر ہذہ الامۃ بعد نبیہا ابو بکر ثم عمر۔ نبی دے بعد بہترین جوان ابو بکر ہے، ابو بکر دے بعد بہترین جوان عمر ہے۔ کیا بات۔ ایک آدمی نے نبی سائیں دی خدمت دے اندر ابو بکر دی شکایت کیتی کہ ابو بکر میرے نال ایویں جھڳڑا کریندے، حضور سائیں ناراض تھی ڳئے۔ آپ نے فرمایا، میرے ابو بکر دی ڳل کریندیں؟ تیکوں ابو بکر دی شان دا پتہ ہے؟ جیڑھے ویلے ساری دنیا میں محمد دا انکار تے تکذیب کھڑی کریندی ہئی، ایہو ابو بکر تاں ہا جیڑھا میری تصدیق کریندا ہا۔ کیا بات۔ میرے شاعر نے ایک جملہ آہدا، نوٹ کر، نوٹ کر۔ سارے صحابہ سچے ہن، سارے اہل بیت سچے ہن، لیکن ٻئے نبی دے سوکھے ویلے دے یار ہن، ابو بکر نبی دے اوکھے ویلے دا یار ہے۔ پتہ لڳے نا۔ تو سمجھ آئی ہے یا نہیں سمجھ آئی؟ اور اے او جوان ہے جیلے دنیا نبی دی دشمن ہئی، اے اوں زمانے نبی دا دوست ہا۔ جیلے دنیا نبی کوں مکے چوں کڈھݨ والی ہئی، اے پیغمبر دے نال ونڄݨ والا ہا۔ سچ ہے؟ ٻولیندا نہیں یار۔ ٻولیندا نہیں، ٻولیندا۔ اللہ قرآن آپ گواہی پیا ݙیندے۔ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار۔ او زمانہ یاد کر، جیلے مکے دے کافریں میرے نبی کوں مکے وچوں کڈھ ݙتا، ݙوجھا ݙو دا، پہلا نبی تے ݙوجھا صدیق، اے ݙوہیں بندے غار دے اندر ہن۔ اللہ گواہی پئے ݙیندن، دنیا نبی کوں کڈھݨ والی، ابو بکر اوں زمانے نبی دے نال ونڄݨ والا۔ یا اللہ، او کڈھݨ والے کون ہن؟ اللہ فرمائے، میرے نبی کوں مکے چوں کڈھݨ والے او مکے دے مشرک کافر ہن، تے جیڑھا نال ونڄݨ والے ابو بکر، اے پکا مومن ہن۔ تو سمجھ آئی ہے؟ اللہ فرماندا۔ آیت ݙسیندی پئی ہے کہ ابو بکر صدیق سوہݨے پاک نبی دے اوکھے ویلے دا یار۔ اور صرف یار نہیں، صرف یار نہیں، ایجھیں اوکھے ویلے جیلے دشمن تلواراں چا کے تے نبی سائیں دے قتل دے درپے ہن، تے محاصرہ کھڑے کریندن۔ تے سائیں اپݨے بستر تے علی کوں سمیندے، آپ ابوبکر دے در تے آندے، ابوبکر کوں حال سݨیندے، تے ابوبکر اپݨے بیوی ٻچے دی پرواہ نہیں کریندا، پاک نبی دے نال لڳا ویندے۔ اتھوں ثابت تھی ڳیا کہ ابوبکر صرف نبی دا یار نہیں، ابوبکر صرف ایماندار نہیں، ابوبکر صرف وفادار نہیں، ابوبکر